لله، الحمد لله رب العالمين، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز لەئالىئۇل ئىملا كىتابىمىزنىڭ ئالتىنچى دەرسى بولغان تەنۋىن بابىغا كەلدۇق. مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ كىتابىنى ئالتە بۆلۈمگە بۆلگەن. ئالتە بۆلۈمگە بۆلگەن. بىرىنچى بۆلۈمدە ئەلىف لام، اللام الشمسية، اللام القمرية، التاء المربوطة، التاء المبسوطة، التنوين قاتارلىق مۇشۇ ئۈچ ئامىلنى، يەنى ئۆزىنىڭكى لامنىڭ ئىككى قىسمى، لام شەمسىيە، لام قەمەرىيە، تەنىڭ ئىككى قىسمى، تە مەربۇتە، تە مەبسۇتە، تەنۋىن. تەنۋىن دېگەن بۇ ھەرپنى بايان قىلدى. دېمەك، ئىملا دەرسىدە بىز ھەرپ ئۈستىدە تەتقىقات ئېلىپ بارىمىز. بېشتىكى لام ئۈستىدە تەتقىقات ئېلىپ باردۇق. ئەمدى ئۇنىڭدىن كېيىن تە ئۈستىدە ئىزدىنىش ئېلىپ باردۇق. ئەمدى بولسا تەنۋىن. تەنۋىن ئۈستىدە تەتقىقات ئېلىپ بارىمىز. ئەمدى تەنۋىن دېگەن نېمە؟ تەرىفۇھۇ دەيدۇ، مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇ. تعريفه هو نون ساكنة زائدة تلحق آخر الاسم المعرب المنصرف. يەنى مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، بۇ تەنۋىننىڭ تەرىپاتى، تەنۋىن دېگەن نېمە دېگەندە، تەنۋىن دېگەن بۇ ساكىنلىق، زىيادە بولغان بىر نۇن. بۇ ئىسمى مۇئرەب ۋە مۇنسەرىپ. مۇئرەب بولغان، مۇنسەرىپ بولغان ئىسىمنىڭ ئاخىرىغا قوشۇلۇپ كىرىدۇ، دېدى. دېمەك، بۇ يەردە دېمەكچى بولغىنى، تەنۋىن دېگەن قانداق نەرسە دېسىڭىز، تەنۋىن دېگەن بىر نۇن. ئەمەلىيەتتە بىر نۇن. نۇن ھەرپى. ئۆزى ساكىن. ئاندا ھەرىكىتى يوق. مەسىلەن، ئەن، ئىن، ئون دېسەك، ئەن دېگەندىكى ئاخىرىدىكى ن ھەرپى مۇشۇ نېمە؟ تەنۋىن دەپ ئاتىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ساكىن بولدى. ھەرىكىتى يوق. ئىككىنچىسى زىيادە. يەنى بۇ سۆزنىڭ ئەسلى، سۆزنىڭ تومۇرىدىن ئەمەس. يەنى مەسىلەن، بىز قەلەمۇن دېسەك، قەلەمۇن دېگەن سۆزنىڭ ئىچىدىكى تەنۋىن مۇشۇ سۆزنىڭ ئەسلى گەۋدىسىدىن ئەمەس. سۆزنىڭ گەۋدىسى ئۈچ ھەرپتىن تەركىب تاپقان ئەسلى بولسا، قاف، لەم، مىم. يەنى قەلەم دېگەن بۇ سۆزنىڭ ئەسلىسى. لېكىن قەلەمۇن دېگەن ۋاقتىمىزدىكى قوشۇلغان مىم ھەرپىگە قوشۇلغان نۇن، يەنى مۇن دېگەندىكى مىم ھەرپىگە قوشۇلغان نۇن مۇشۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ تەنۋىن دەپ ئاتىلىدۇ. بۇ بولسا نېمە؟ زىيادە. ئەمدى بۇ ئىسمى مۇئرەب بولغان، مۇنسەرىپ بولغان، مۇئرەب بولغان، مۇنسەرىپ بولغان ئىسىمنىڭ ئاخىرىغا كېلىدۇ، دېدى مۇسەننىپ رەھىمەھۇللا. ئانا دېگىنى، دېمەك، بۇنىڭدىن بىز نېمىنى بىلىدىكەنمىز؟ دېمەك، بۇ ئىسمى مەبنىيغا كىرمەيدىكەن. ئىسمى مۇئرەب، ئىسىم ئىككى خىلغا بۆلۈنىدۇ چوڭ جەھەتتىن. بىرى ئىسمى مۇئرەب ۋە ئىسمى مەبنىي. دېمەك، بۇ ئىسمى مەبنىيغا كىرمەيدىكەن. ئىسمى مەبنىي دېگەن، مەسىلەن، مەبنىي دېگەن نېمە دېسە، مەسىلەن، قەبلۇ، بەئدۇ دېگەندەك، پېئىل، مەسىلەن، پېئىللار، مەسىلەن، ھەرپلەر دېگەندەك نېمىلەرگە نېمە كىرمەيدىكەن؟ تەنۋىن كىرمەيدىكەن دېگەندەك. مۇنسەرىف دېدى. مۇنسەرىف دېگەن ئىسمى مۇئرەب ئىككى خىلغا بۆلۈنىدۇ. ئىسمى مۇئرەب. بىرى مۇنسەرىف، يەنە بىرى غەيرىي مۇنسەرىف دەپ. مۇنسەرىف دېگەنگە تەنۋىن كىرىدۇ، غەيرىي مۇنسەرىف بولسا تەنۋىن كىرمەيدۇ. مەسىلەن، زەيدۇن دېسەك ئىسمى مۇنسەرىف بولىدۇ. ئۆمەر دېسەك غەيرىي مۇنسەرىف بولىدۇ. بۇنى گىرامماتىكا ئىلمىدا بارغان ۋاقتىدا شۇ يەردە چۈشىنىسىلەر تەبىئىيكى. قانداق بولسا مۇنسەرىف بولىدۇ، قانداق بولسا غەيرىي مۇنسەرىف بولىدۇ. تامام. مۇنسەرىف دېگەن، مەسىلەن، رەئەيتۇ زەيدەن دەيمىز، مەسىلەن. لېكىن غەيرىي مۇنسەرىپ كەلگەندە ئۆمەر دېسىچۇ، رەئەيتۇ ئۆمەرە دەيمىز. رەئەيتۇ ئۆمەرەن دېمەيمىز. نېمىشقا؟ بۇ غەيرىي مۇنسەرىپكە تەنۋىن كىرمەيدۇ. دېمەك، بۇ يەردە مۇسەننىپ رەھىمەھۇللا بىزگە شۇنى چۈشەندۈردىكى، تەنۋىننىڭ كىرىدىغان ئورنى بولسا، ئىسىمنىڭ ئاخىرى، بىرى ئىسىمنىڭ ئوتتۇرىغا يا بېشىغا كىرمەيدۇ، ئىككىنچى ئىسمى مۇئرەبكە كىرىدۇ، ئۈچىنچى ئىسمى مۇئرەبنىڭ ئىچىدىمۇ مۇنسەرىپكە كىرىدۇ، غەيرىي مۇنسەرىپكە كىرمەيدۇ، دېدى. ئۇنىڭدىن كېيىن بىزگە بىر قائىدىنى بايان قىلىپ بېرىۋاتىدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا. تثبت لفظا في الوصل وتسقط في الوقف. يەنى ئاغزاكى سۆزلىگەندە، ئۇلاپ ئوقۇغان ۋاقتىدا بۇ تەنۋىن، بۇ نۇنلۇق، ساكىنلىق زىيادە بولغان بۇ نۇن مۇقىم ئەشەدە تەلەپپۇز قىلىنىدۇ. وتسقط في الوقف دېگەن توختىغان ۋاقتىدا، يەنى ئاغزاكى سۆزلىگەن ۋاقتىدا، توختىغان ۋاقتىمىزدا نېمە؟ ئاغزىمىزدىن چۈشۈپ قالىدۇ، يەنى تەلەپپۇز قىلىنمايدۇ دېمەكچى. مەسىلەن، ئۇنى مىسال كەلتۈرۈپ دەۋاتىدۇ. سألت الله شفاء عاجلا في وقت قريب. مانا مۇشۇ يەردە، مۇشۇ تەلەپپۇزىمىزغا قارايدىغان بولساق، شفاء عاجلا دېگەندە شفاء دەپ، توختىماستىن، ئۈزلۈكسىز ئۇلاپ ئوقۇغانلىقىمىز ئۈچۈن شفاء دەپ، ئەن دېگەندىكى نۇن تەنۋىننى تەلەپپۇز قىلدۇق. عاجلا دېگەندىكىمۇ نۇن تەنۋىنىسىنى تەلەپپۇز قىلدۇق. في وقت دېگەندىمۇ تىن دەپ تەنۋىننى تەلەپپۇز قىلدۇق. قريب دېگەندە تەلەپپۇز قىلمىدۇق. قريب دەپ بەنى ساكىن توختىتىپ قويدۇق. نېمىشقا؟ مۇشۇ يەردىكى بىن دېگەندىكى تەنۋىننى بىز نېمە قىلمىدۇق؟ ئوقۇمىدۇق. ئوقۇغان ۋاقتىمىزدا، توختىغان ۋاقتىمىزدا چۈشۈپ قالىدۇ، تەنۋىننى چۈشۈرۈۋېتىمىز توختىغان ۋاقتىمىزدا. بەلكى شۇ سۆزنى ساكىنلىق ھالەتتە توختايمىز، ئەگەر نېمە، پېشلىق، زىرلىق ھالەتتە بولسا. ئەگەر زىۋەرلىق ھالەتتە بولسا، شۇ قارىبە دەپ توختايمىز. ئەگەر پېشلىق بولسا قارىبى، قارىبۇن بولا بولسا قارىبى دەپ توختايمىز. ئەگەر زىرلىق بولا بولسىمۇ، قارىبىن بولا بولسىمۇ قارىبى دەپ توختايمىز. يەنى مۇشۇ قائىدە كۈللىيە. ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا بىزگە كۆرسىتىۋاتىدۇ. بۇنىڭكى شەكلى قانداق؟ بۇ نۇن قانداق يېزىلىدۇ؟ خۇددى بۇ ھەرپى نۇن بىزگە تەرىپلەپ چۈشەنگەن ۋاقتىمىزدا بۇ ساكىنلىق زىيادە بولغان نۇن دېدۇققۇ، نۇن ھەرپى دېدۇققۇ. يازغاندىمۇ ئاينى نۇن ھەرپىدەك يازامدىمىز؟ يېزىلغاندىمۇ ئوخشامدۇ؟ ئاغزىمىز تەلەپپۇز قىلىنغاندىمۇ نۇن تەلەپپۇز قىلىندى. يېزىلغاندىمۇ نۇن دەپ يازامدىمىز دېسە، بۇنىڭكى يېزىلىش شەكلىنى بىزگە كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. رسمه التنوين في الكتابة ضمتان أو فتحتان أو كسرتان. يەنى دەۋاتىدۇكى، يېزىقتىكى تەنۋىن، يەنى ئاغزىمىزدىكى، لەفزدىكى، لەفز دېگەن گەپ ئاغزاكى دېگەن گەپ. ئاغزىمىز سۆزلىگەندىكى، تەلەپپۇز قىلغاندىكى تەنۋىن نۇن ھەرپى، ئەن، ئىن، ئۇن دەپ نۇننى تەلەپپۇز قىلىمىز. لېكىن يېزىلغاندىكى، كىتابە دېگەن يېزىقتىكى تەنۋىنچۇ قانداق دېسە، بۇ ضمتان دېگەن قوش پېش ياكى أو فتحتان دېگەن يا قوش زىۋەر، أو كسرتان ياكى قوش زىر. مانا مۇشۇ يېزىقتىكى تەنۋىن دەپ ئاتىلىدۇ. بۇ نۇن يېزىپ قويمايمىز، نۇن ھەرپىنى يازمايمىز، بەلكى پېشلىق ھالەتتە قوش پېش يېزىپ قويىمىز. زىۋەرلىك ھالەتتە قوش زىۋەر يېزىپ قويىمىز. زىرلىق ھالەتتە قوش زىر يېزىپ قويىمىز. خوش، ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا بىزگە تامام بۇ قوش پېش، بۇ قوش زىۋەر، قوش زىر نەگە قويۇلىدۇ؟ قايسى ھەرپكە قويۇلىدۇ ئىسىمنىڭ ئىچىدە دېگەندە، توضعان في آخر الاسم النكرة الخالي من أل التعريف والإضافة دەۋاتىدۇ. يەنى بۇ قوش زىۋەر، قوش پېش، قوش زىۋەر، قوش زىر قەيەرگە قويۇلىدۇ دېسە، يەنى نەكىرە بولغان، يەنى نەكىرە بولغان دېمەكچى بولغىنى، يەنى ئەلىف تەرىف، ئەلىف لام ئەت-تەرىف كىرمىگەن، ۋەل ئىزافە دېگەن ئىزاپەت كىرمىگەن، ئىزاپەت كىرمىگەن، ئۇنىڭ خالىي بولغان نەكىرە ئىسىمنىڭ ئاخىرىغا قويۇلىدۇ. بۇ قوش زىۋەر ياكى قوش زىر ياكى قوش پېش نەگە قويۇلىدۇ؟ مەسىلەن، بىز قەلەمۇن دېسەك، مىم ھەرپىنىڭ ئۈستىگە قويۇلىدۇ، يەنى قوش زىۋەر. قەلەمۇن دېگەن ۋاقتىمىزدا قوش پېش مىم ھەرپىنىڭ ئۈستىگە قويۇلىدۇ. قەلەمەن دېسەك، يەنە شۇ مىم ھەرپىنىڭ ئۈستىگە قويۇلىدۇ. قەلەمىن دېسەكمۇ شۇ مىم ھەرپىنىڭ ئۈستىگە قويۇلىدۇ. بىز قەلەمەن دېگەندە مىم ھەرپىگە بىر ئەلىپنى زىيادە قىلىپ بېرىمىز، لېكىن ئاۋۇ قويۇلىدىغان قوش زىۋەر مىم ھەرپىنىڭ ئۈستىگە قويۇلىدۇ. مانا ئېلىپنىڭ ئۈستىگە ئەمەس، بەلكى مىم ھەرپىنىڭ ئۈستىگە قويۇلىدۇ. بۇ مۇھىم بىر قائىدە. مۇسەننىپ رەھىمەھۇللا مىسال كەلتۈرۈپ، كما في قوله تعالى سلام قولا من رب رحيم. يەنى مۇشۇ ئايەتتە سلام قولا من رب رحيم. ئەمدى بىزگە مۇسەننىپ دېدىغۇ، يەنى ئېلىپ لام كىرمىگەن ۋە ئىزاپەت كىرمىگەن ئىسىمغا قويۇلىدۇ بۇ داممەتاننى دېدۇك. ئەگەردە بۇ ئىسىمغا ئېلىپ لام كېلىپ قالسا، قەلەم دېگەن گەپكە ئېلىپ لام كېلىپ قالسا ياكى ئىزاپەت كىرىپ قالسا، بۇنىڭغا نېمە قويۇلمايدۇ؟ قوش پېش، قوش زىۋەر، قوش زىر قويۇلمايدۇ. نېمىشقا دېگەندە، بۇنىڭ سەۋەبى نېمە دېسە، چۈنكى ئېلىپ لام دېگەن، مەسىلەن، بىز قەلەمۇن دېسەك، تەنۋىن كىردى بۇ يەرگە. لېكىن ئەگەردە بىز قەلەم، ئەل قەلەم دەپ قالساقچۇ، ئەل قەلەم دەپ كەلسەك، ئەل دېگەن ئېلىپ لام كېلىپ قالسا قەلەمگە، بۇ ۋاقتىدا ئەل قەلەمۇن دېيەلمەيمىز، بەلكى ئەل قەلەم، ئەل قەلەمۇ دەيمىز. نېمىشقا كىرمەيدۇ دېسە، بۇنىڭ سەۋەبىنى ئىملاشۇناس ئالىملار دېگەنكى، ئەرەبلەر داۋاملىق سۆزىدە يەڭگىللىكنى، يېنىكلىكنى تەشەببۇس قىلىدۇ. يېنىكلىككە مايىل. ئەل قەلەم دېگەن ۋاقتىدا ئەل دېگەن سۆز بىر باشتىن قېتىلىپ كىردى. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا ئەل مۇن دەپ ئاياغدىن بىر تەنۋىننى قاتماقچى بولساق، بۇ ناھايىتى ئېغىرلىق كېلىپ چىقىدۇ. ئەرەبلەر ئېغىرلىقنى خالىمايدۇ سۆزىدە. شۇ سەۋەبتىن بىز ئىككى تەرەپنىڭ بىرىنىڭ ھەرىكىتىنى ئېلىپ تاشلاش كېرەك، يا ئەلىپلامنى ياكى تەنۋىننى. ئەلىپلام بىلەن تەنۋىن ئەبەدەن بىر يەرگە جەم كەلمەيدۇ، دەپ، شۇنىڭ ئۆزىدىن تەنۋىننى ئېلىۋېتىدۇ، ئەل قەلەم بولۇپ قالىدۇ. ئەمدى بۇ ئىزاپەتنىڭ سەۋەبى نېمە دېسە، چۈنكى ئىزاپەت، بۇ تەنۋىن دېگەن نېمىنى، ئەسلى نېمىنى كۆرسىتىدۇ؟ تەنۋىن دېگەن بىر ئىسىمنىڭ تولۇق ئىسىم ئىكەنلىكىنى، كامىل ئىسىم ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. لېكىن ئىزاپەت دېگەن، يەنى مۇزاپ بولسا، مەسىلەن، مەن قەلەمۇ زەيدىن دېسەم، زەيدنىڭ قەلىمى دەۋالسام، بۇ يەردىكى بۇ مۇزاپ، قەلەمۇ دېگەن گەپ تولۇقسىز ئىسىم، يەنى تولۇق ئەمەس. تاكى ئاشۇ زەيدىن دېگەن ئاشۇ ئىزاپە قىلىنغان ئىسمى بىللە بىر يەرگە كەلمىگۈچە تولۇق ئىسىم بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ تولۇق بولغان تەنۋىن، تەنۋىن دېگەن تولۇقلۇققا، كامىللىققا دالالەت قىلىدىغۇ. تولۇق بولغان تەنۋىن بىلەن تولۇقسىز بولغان ئىزاپەت ئىككىسى بىر يەرگە كىرەلمەيدۇ. شۇ سەۋەبتىن يەنە بىرگە تىلغا ئېغىرلاپ قالىدۇ. شۇ سەۋەبتىن بۇ ئىزاپەت بىلەن ئەلىفلام تەرىپ بار يەرگە تەنۋىن كىرمەيدۇ. شۇڭا بۇنىڭ مۇسەننىپ مىسال كەلتۈرۈپ، سالامۇن قەۋلەن مىن رەببىر رەھىم دېگەندە، بۇ يەردە بىرىنچىدىن ئەلىفلام كىرمىدى. سالام دېگەن سۆزگە ئەلىفلام يوق، قەۋلەندە ئەلىفلام يوق، مىن رەببىن رەھىم دېگەندە ئەلىفلام يوق. ۋە بۇلاردا ئىزاپەتمۇ يوق. سالامۇن بىلەن قەۋلەن، يا سالامۇ قەۋلىن ئەمەس. مىن رەببۇ رەھىم ئەمەس. ھېچ بۇ يەردىكى بىرىنچىسى سالامۇن، قەۋلەن دېگەن ھەممىسى ئۆز ئالدىغا مۇستەقىل بولغان، نەكىرە بولغان، ئېلىپلامسىز بولغان ئىسىملار. رەببىن رەھىم دېگەن سۈپەت مەۋسۇپ ياكى ئىككىنچىسى ئاللا تائالانىڭ ئەسما سۈپەتلىرىدىن ئايرىم-ئايرىم ئىسىملار. بىرسى بىرسىگە نېمە؟ ئىزاپەت ئارقىلىق ياكى ئېلىپلام ئارقىلىق بىرسى بىرسىگە ئېلىپلام كىرمەيلىك يا ئىزاپەت ئارقىلىق باغلانماقلىق. شۇ سەۋەبتىن ھەممىسىنى سالامۇن دەپ قوشۇپ ئىش، قەۋلەن دەپ قوش زىۋەر، رەببىن دەپ قوش زىر، رەھىمىن دەپ قوش زىر. لېكىن توختىغان ۋاقتىمىزدا رەھىم دەپ توختايمىز. رەھىمىن دېمەيمىز، بېشىدىكى قائىدە بويىچە. ئەمدى مۇلاھەزە، بۇ يەردە مۇلاھەزە قىلىشقا تېگىشلىك بىر ئىش بار. مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇ، إذا دخل تنوين النصب على الاسم فيزاد في آخره ألف، كما في قوله تعالى، وكان الله سميعا بصيرا. ئەمدى بىز بېشىدا سۆزلەپ ئۆتتۇق بۇنى بىر ئاز. بۇ يەردە بىر ئاز تەپسىلىي سۆزلەپ ئۆتەيلى. يەنى مۇسەننىپ دەيدۇكى، قاچانكى تەنۋىنۇن نەسب، يەنى زىۋەرلىك تەنۋىن ئىسىمغا كىرسە، فيزاد في آخره دېگەن، بۇ ئىسىمنىڭ ئاخىرىغا بىر دانە ئەلىف زىيادە قىلىنىدۇ، ئەلىف قوشۇپ قويۇلىدۇ. ئاللا تائالانىڭ وكان الله سميعا بصيرا دېگەن مۇشۇ قەۋلىدىكىدەك دەيدۇ. يەنى مۇنداق دېمەكچى بولغىنى، تەنۋىن قېرىنداشلار، شۇ ئەرەبتە ئاتالغۇدا، ئەگەردە زىۋەرلىك تەنۋىن، تەنۋىنگە زىۋەر ھەرىكەت قوشسا، قوش زىۋەر قويساق، بۇنى تەنۋىنۇن نەسب دەپ ئاتايدۇ. ئەگەردە تەنۋىنگە، ئاخىرقى ھەرپنىڭ ئۈستىگە قوش زىر قويساق، بۇنى تەنۋىن ئەل جەر دەپ ئاتايدۇ. ئەگەردە ئاخىرقى ئىسىمنىڭ ئاخىرقى ھەرپىنىڭ ئۈستىگە قوش پىشقاپ قويساق، بۇنى تەنۋىنۇ دام دەپ ئاتايدۇ. ئەمدى، مەسىلەن، تەنۋىن ئەل جەر، تەنۋىن ئەل دامنىڭ ئۈستىگە، ئاخىرىغا نېمە قويۇلمايدۇ؟ ئۇنىڭغا زىيادە ئېلىپ ياكى زىيادە ۋاۋ ياكى زىيادە يا قوشاپ قويۇلمايدۇ. لېكىن تەنۋىن ئەن نەسب، يەنى زىۋەرلىك تەنۋىننىڭكى نېمىسىگە، ئۈستىگە، نېمە، ئاخىرىغا ئەلىف قوشۇپ بېرىلىدۇ. خۇددى بۇ ئايەتتىكى مىسالدىكىدەك. وكان الله سميعا دېگەندىكى ئەين، ئەسلى سەمىئەن دېگەن ئەننىڭ ئۈستىگە قوش زىۋەر بار. بۇ زىۋەرلىك تەنۋىن. لېكىن بۇنىڭ ئاخىرىغا ئېلىپتىن بىر قوشۇپ قويۇلدى. بەسىرەن دېگەندىكىمۇ رانىڭ تۆپىسىدە قوش زىۋەر بار. لېكىن بۇنىڭغا بىر ئېلىپ قوشۇپ قويۇلدى. نېمىشقا قوشۇپ قويۇلدى دېيىلسە، چۈنكى بۇ يەردىكى سەمىئا، بەسىرا دېگەننى ئوقۇلغاندا سەمىئا دەپ، بۇنى ئىشبا دەيدۇ. ئەرەب تەجۋىد قائىدىسىدە ئىشبا. يەنى توشتۇرۇپ، توشقۇزۇپ ئوقۇش. سەمىئا دەپ قويماي، سەمىئا، بەسىرا دەپ سوزۇپ ئوقۇش كېرەك بۇ يەردە. بۇ سوزۇپ ئوقۇش ئۈچۈن بۇنى نېمىدە، ئەلىف مەد دەپ قويدى نېمىدە؟ تەجۋىد قائىدىسىدە، ئىملا قائىدىسىدە بۇنى نېمە دەيمىز؟ تەنۋىنۇن نەسب دەيمىز. بۇنىڭغا بىر ئېلىپ زىيادە قويۇلىدۇ. ئېلىپ نېمە ئۈچۈن زىيادە قويۇلدى؟ مۇشۇنى بىز توشتۇرۇپ، سوزۇپراق ئوقۇغانلىقىمىز ئۈچۈن، بۇ توشتۇرۇپ، سوزۇپ ئوقۇشنىڭ ئۆزى نېمىنى كۆرسىتىدۇ؟ ئېلىپ بارلىقىنى كۆرسىتىدۇ. بۇ يەرگە بىر ئېلىپ ئەكېلىشنىڭ لازىم، ۋاجىپلىقىنى كۆرسىتىدۇ. شۇ سەۋەبتىن ۋاجىپ شەكىلدە بۇ يەرگە بىر ئېلىپنى قوشۇپ قويىمىز. لېكىن بۇ ئېلىپ نېمىگە قوشۇلمايدۇ؟ سەمىئۇن بولسا سەمىئ دەپ توختايمىز. سەمىئۇ دەپ يا بۇ يەرگە ۋو توختالمايدۇ. سەمىئۇ دېيىلمەيدۇ. ئۇنىڭ كەينىدىن زىر بولسا، مەسىلەن، قەرىب، قەرىبىن دېگەندە قەرىب دەپ توختايمىز. بۇنىڭغا قەرىبى دەپ يا قويۇلمايدۇ. پەقەت زىۋەرلىك ھالەتتىلا بۇنىڭغا ئېلىپتىن بىرسى قوشۇپ قويۇلىدۇ. ئەمدى مۇشۇ ئېلىپ پەقەت تۆت ئورۇندا قوشۇلمايدۇ دەيدۇ مۇسەننىپ. إلا في أربعة مواضع. پەقەت تۆت ئورۇندا بۇنىڭغا ئېلىپ زىيادە قىلىنمايدۇ. قايسى تۆت ئورۇن دېسە، مەسىلەن، زىۋەرلىك تەنۋىندە تۆت ئورۇندىلا نېمە، ئېلىپ زىيادە قىلىنمايدۇ. مەسىلەن، بىرىنچىسى، الاسم المنتهي بالتاء المربوطة. يەنى بىز تائى مەربۇتىنى چۈشەندۈرۈپ ئۆتتۇق بېشتىكى ئايەتتە. نېمە، بېشتىكى دەرسىمىزدە. ئەمدى تائى مەربۇتىنى چۈشەندىڭلار. لېكىن بۇ يەردە شۇ زىۋەرلىك تەنۋىنگە ئېلىپ قوشۇلمايدىغان قىسىمنىڭ بىرىنچىسى تائى مەربۇتە بىلەن ئاخىرلاشقان ئىسىم. مەسىلەن، نىئمەتەن، زەھرەتەن، رەھمەتەن، جۇملەتەن، ھىدايەتەن. ئەگەر بۇ توختاشقا توغرا كەلگەندە، قائىدىنى بىز ئىلگىرى سۆزلەپ ئۆتكەن تائى مەربۇتادىكى. يەنى، نىئمەھ دەپ ساكىنلىق ھالەتتە توختايمىز ئاندا. نىئمەتە دەپ توختىمايمىز. نىئمەھ، زەھرەھ، رەھمەھ، جۇملەھ، ھىدايەھ دەپ ساكىنلىق توختىغانلىقىمىز ئۈچۈن بۇنىڭغا نېمە، ئېلىپ قوشۇلمايدۇ. نىئمەتە دەپ بۇنىڭ ئاخىرىغا ئېلىپ قوشۇپ قويۇلمايدۇ. تائى مەربۇتە كەلدىما، بۇنىڭ ئاخىرىغا زىۋەرلىك ھالەتتە بولسىمۇ بۇنىڭغا ئېلىپ قوشۇلمايدۇ. بۇ ساكىنلىق ھالەتتە توختايمىز دېگەن توختاۋ ۋاقتىمىزدا. ئىككىنچىسى، الاسم المنتهي بالألف المقصورة أو الممدودة. يەنى ئەلىف مەقسۇرە بىلەن ياكى ئەلىف مەمدۇدە بىلەن ئاخىرلاشقان ئىسىمغىمۇ زىۋەرلىك تەنۋىنگە ئەلىف قوشۇپ قويۇلمايدۇ. مەسىلەن، فەتە، فەتەن، ھۇدەن، ئاسان، رىدان، ئۇلەن. ئەمدى ئەلىف مەقسۇرە، ئەلىف مەمدۇدە دېگەن نېمە؟ بۇنى ئاخىرىدىكى دەرسلىرىمىزدە تەپسىلىي سۆزلەپ ئۆتىمىز، لېكىن ھازىر قىسقىچە چۈشەندۈرۈپ قوياي. ئەلىف مەقسۇرە دېگەن فەتەن، ھۇدەن دېگەندىكى ما يا ھەرپى، چېكىتسىز يا ھەرپى ئەلىف مەقسۇرە دەپ ئاتىلىدۇ. ئاسان، رىدان، ئۇلەندىكى ما ئېلىپلار ھەممىسى نېمە؟ ئەلىف مەمدۇدە دەپ ئاتىلىدۇ. بۇنىڭ تەپسىلاتى كېيىنكى دەرستە، ھازىر ئەمەس. ئەمدى مۇشۇ يەردىكى فەتەن، ھۇدەن دېگەنگىمۇ نېمە، زىۋەرلىك تەنۋىنكەنغۇ بۇ. تە ھەرپىنىڭ ئۈستىگە قوش زىۋەر قويۇلۇپتۇ. بۇ زىۋەرلىك تەنۋىنكەن. بۇنىڭ ئېلىپ قوشاپ قويمامدىمىز، قوشاپ قويمايمىز. نېمىشقا؟ بۇ يەردە ئېلىپ مەقسۇرە بار. يا، ئېلىپ مەقسۇرە بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا ئېلىپ قوشۇپ قويمايمىز. بىرسىڭىز دېيىشى كېرەك، ئەنە بۇ يا ھەرپىدە، يا ھەرپى قوشۇپ قويۇلغان نەرسىگە ئوخشايدۇ، قوشۇپ قويمىدۇق. بۇ يا ھەرپى فەتە دېگەن سۆزنىڭكى ئۆزىنىڭ ئەسلى سۆز تومۇرىدىن. بۇ نېمىدىن ئەمەس، بۇ زىيادە قوشۇپ قويۇلغان ھەرپ ئەمەس. ئاسان، رىدان، ئۇلەن دېگەندىمۇ شۇنداق. مانا، ئوخشايدۇ بۇنىڭغا، نېمە قوشۇپ قويۇلمىدى؟ بۇنىڭغا ئەلىف، زىيادە ئېلىپ قوشۇپ قويۇلمىدى. زىيادە ئېلىپ قوشۇپ قويۇلمىدى. لېكىن توختىغان ۋاقتىمىزدا فەتە دەپ توختىمايمىز. فەتە، ھۇدە، ئاسا، رىدا، ئۇلە دەپ توختايمىز. توختاش توغرا كەلگەن ۋاقتىدا. سۆزلىگەن ۋاقتىمىزدا خۇددى ئېلىپ باردىكىدەك تەلەپپۇز قىلىنىدۇ، لېكىن يېزىلغان ۋاقتىچۇ، بۇنىڭغا بىر زىيادە ئېلىپ قوشۇپ قويۇلمايدۇ. زىۋەرلىك تەنۋىندە. مۇشۇ ئۈچىنچىسى بولسا، ھەمزە بىلەن، يەنى ئېلىپ ئۈستىگە يېزىلغان ھەمزەتۇل قەتئ دەپ بىز بىرىنچى بەشتىكى دەرسىمىزدە ھەمزەتۇل ۋەسىل، ھەمزەتۇل قەتئنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. ھەمزەتۇل قەتئ، يەنى ھەمزەتۇل قەتئ دېگەننىڭ تۆپىسىگە ھەمزىدىن، كىچىك ھەمزىدىن قويۇلىدۇ دېگەن. شۇ ھەمزەتۇل قەتئ بىلەن ئاخىرلاشقان ئىسىم بولسا، بۇنىڭ ئاخىرىغا يەنە بىر دانە ئېلىپ قويۇلمايدۇ. زىيادە ئېلىپ قويۇلمايدۇ. مەسىلەن، مەلجەئە، مەبدەئە، نەبەئە، ئىمرەئە، شەنەئە. مەلجەئەن، مەبدەئەن، نەبەئەن، ئىمرەئەن، شەنەئەن. مانا مۇشۇ يەردىكى، مۇشۇ ئاخىرىدىكى ئېلىپنىڭ ئۈستىدە كىچىك ھەمزىلىك. بۇنى ھەمزەتۇل قەتئ دەپ ئاتايمىز. مانا مۇشۇنىڭ ئاخىرىغا بىر دانە زىيادە ئېلىپ قوشۇپ قويۇلمايدۇ. بىر دانە زىيادە ئېلىپ قوشۇپ قويۇلمايدۇ. تۆتىنچى ئورۇن بولسا، الاسم المنتهي بهمزة على السطر مفردة قبلها ألف ساكنة، نحو دواء، شفاء، جزاء، لواء، قراء، إملاء. دواء، شفاء، جزاء، لواء، قراء، إملاء. ئەگەر ئۇلاپ ئوقۇش كەلگەندە قوش ئوقۇيمىز، توختىغاچ كەلگەندە تاق توختايمىز. دواء دەپ. لېكىن مانا مۇشۇ مۇسەننىپ دەيدۇكى، الاسم المنتهي بهمزة على السطر، يەنى قۇر ئۈستىگە يېزىلغان، قۇر ئۈستىگە مۇفرەدە دېگەن يالغۇز ھالىتىدە يېزىلغان، ھەمزە بىلەن ئاخىرلاشقان ئىسىم. ئۇنىڭ ئالدىدا ساكىنلىق بىر ئېلىپ بار. ئۇنىڭ ئالدىدا ساكىنلىق، ھە؟ يالغۇز ھەمزىغىلا ئەمەس، ئۇنىڭ ئالدىدا ساكىنلىق بىر ئىسىم بار. ساكىنلىق ئىسىم بار. مانا مۇشۇنداق ئىسىم بولسا، بۇنىڭغىمۇ نېمە، ئاخىرىغا ئېلىپ قوشۇپ قويۇلمايدۇ. مۇشۇ يەردە بىر دىققەت قىلىش تېگىشلىك ئىش بار. مۇسەننىپ قۇر ئۈستىگە يېزىلغان ھەمزە دېدى، يالغۇز ھالەتتە. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ھەمزە دېگەن كۆپ ۋاقىتلاردا يا ئېلىپنىڭ ئۈستىگە يېزىلىدۇ، يا ۋاۋنىڭ ئۈستىگە يېزىلىدۇ، يا يانىڭ ئۈستىگە يېزىلىدۇ، يا ئېلىپنىڭ ئاستىغا يېزىلىدۇ. ھەمزە كۆپ ۋاقىتتا، ھەمزەتۇل قەتئدە بىرنى سۆزلەپ ئۆتتۇق. ئەمدى بەزى چاغدا ئۆزى مۇستەقىل يېزىلىدىغان ئىش بار. بىر ھەرپنىڭ ئۈستىگە ئەمەس، قۇر ئۈستىگە، دەپتەرنىڭ قۇرىنىڭ ئۈستىگە مۇستەقىل يالغۇز يېزىلىدىغان ئىش بار. مانا مۇشۇنداق ھەمزە بولسا، بۇمۇ يەتمەيدۇ ھە تېخى. بۇنىڭ مۇشۇ ھەمزىنىڭكى ئالدىدا، مەسىلەن، دەۋائە دېگەندىكى، دەۋائەدىكى ھەمزىنىڭ ئالدىدا بىر ئېلىپ بارمىكەن؟ شۇ ئېلىپقا ئوخشاش بىر ئېلىپ، ساكىنلىق ئېلىپ بولسا، شۇ ۋاقتىدا بۇ ھەمزىنىڭ كەينىگە زىيادە، زىۋەرلىك ھالەتتە، زىۋەرلىك تەنۋىن ھالىتىدە بۇنىڭغا زىيادە بىر نېمە قوشۇپ قويۇلمايدۇ، زىيادە بىر ئېلىپ قوشۇپ قويۇلمايدۇ. ئەگەردە، بۇ گەپتىن بىر گەپ چىقىدۇ. ئەگەردە بۇ ھەمزىنىڭ، مۇشۇ يالغۇز قۇر ئۈستىگە يېزىلغان مۇشۇ ھەمزىنىڭ ئالدىدا ساكىنلىق ئېلىپ بولمىسىچۇ دېسە، بۇنىڭ كەينىگە بۇ چاغدا زىۋەرلىك ھالىتىدە، زىۋەرلىك تەنۋىن ھالىتىدە بۇنىڭغا بىر ئېلىپ قويۇپ، قوشۇپ قويۇلدى. مەسىلەن، جۇزئە دېسەك، جۇزئە دەپ، مەسىلەن، جۇزئە دېگەندىكى بۇ ھەمزىنىڭ بېشىدا ئېلىپ يوق، زىيادە ئېلىپ يوق. لېكىن بۇنىڭ ئاخىرىغا زىيادە ئېلىپ تەنۋىن، زىۋەرلىك ھالىتىدە زىيادە ئېلىپ تەنۋىن قوشۇپ قويىمىز. شۇنى چۈشىنىپ قويۇش، شۇ ئىنتايىن مۇھىم قائىدە، ئىنچىكە قائىدە. دەۋائە دېگەندە ھەمزىنىڭ بېشىدا ئېلىپ بار، شۇڭا بۇنىڭ كەينىگە ئېلىپ قويمايمىز، قوش ئېلىپ قالسا قاملاشمايدۇ بۇ. ئەگەردە جۇزئە دېسەك، ھەمزىنىڭ بېشىدا ئېلىپ بولمىسىچۇ دېگەندە ئۇنى ئاخىرىغا ئېلىپ قوشۇپ قويىمىز. مانا مۇشۇ قائىدە كۈللىي. مۇشۇ تۆت ئورۇنغىغىنام نېمە؟ مۇشۇ تۆت ئورۇندا، مۇشۇ تىلغا ئالغان مۇشۇ تۆت ئورۇندىلا زىۋەرلىك ھالەتتە، زىۋەرلىك تەنۋىننىڭ ئاخىرىغا زىيادە ئېلىپ قوشۇپ قويۇلمايدۇ. ئۇنىڭدىن باشقا يەردە ھەممىسى زىۋەرلىك تەنۋىننىڭ ئاخىرىغا نېمە قوشۇپ قويۇلىدۇ؟ ئېلىپ قوشۇپ قويۇلىدۇ. لېكىن تەلەپپۇز قىلىنغاندا دەۋائە دېگەندىمۇ دەۋائە دەپ توختىمايمىز. دەۋائە دەپ توختايمىز. تەلەپپۇز قىلىنغاندا ئوخشايدۇ، پەرقى يوق. ئەمدى بۇ يەردە تەنۋىننى مەشىق قىلىش دەيدۇ. بۇنى ئۆزۈڭلار ئوقۇۋالساڭلار بولىدۇ. ئاخىرىدىكى مۇسەننىپ ئاخىرىدا بىر سوئال كەلتۈردى. بىز سوئاللارغا جاۋاب ئۆتۈپ كېتەيلى. مۇسەننىپ دەيدۇ، ما هو التنوين؟ تەنۋىن دېگەن نېمە دەيدۇ. تەنۋىن دېگەن نېمە دېسە، مۇسەننىپ بېشىدا سۆزلەپ ئۆتتى. تەنۋىن دېگەن ساكىنلىق نۇن، ئىسمى مۇئرەب ۋە مۇنسەرىپ بولغان، مۇئرەب ۋە مۇنسەرىپ بولغان ئىسىمنىڭ ئاخىرىغا كىرىدىغان ساكىنلىق، سۆزنىڭ ئەسلى تومۇرىدىن، ئەسلى گەۋدىسىدىن زىيادە بولغان نۇن دەپ جاۋاب بەردى. ئەمدى ئىككىنچى، بۇ تەنۋىن دېگەن نەدە تېپىلىدۇ دېسە، تەنۋىن يەنى نەدە تېپىلىدۇ ۋە بۇ ھەرپ نەگە قويۇلىدۇ دېسە، يەنى ئىسىمنىڭ ئاخىرىغا، ئىسىمنىڭكى سۆزنىڭ گەۋدىسى بولغان ئاخىرقى ھەرپنىڭ ئۈستىگە، قەلەمۇن دېسەك، مىم ھەرپىنىڭ ئۈستىگە قويۇلىدۇ. قوش زېر، قوش زىۋەر، قوش پېش دېدۇق. ئۈچىنچى سوئال دېدى، ما هي الأماكن التي يحذف فيها التنوين؟ تەنۋىن ھەزپ قىلىنىدىغان ئورۇنلار قايسى ئورۇنلار؟ يەنى تەنۋىن قانداق يەردە چۈشۈپ قالىدۇ؟ قانداق يەردە تەنۋىننى چۈشۈرۈۋېتىش ۋاجىپ بولىدۇ دېسە، يەنى ئەگەر ئىسىمغا ئېلىپلام كېلىپ قالسا، قەلەمۇن دېگەنگە ئېلىپلام كېلىپ قالسا، ئەل قەلەم دېگەندە بۇ تەنۋىن چۈشۈپ كېتىدۇ. ئەگەر ئىسىم ئىزاپەت، ئىزاپە قىلىنىپ قالسا، يەنى قەلەمۇ زەيدىن، زەيدنىڭ قەلىمى دېگەندە، قەلەمۇ زەيدىن دېگەندە، مۇشۇ يەردىكى ئىزاپەت، قەلەمۇن زەيدىن دېمەيمىز. قەلەمۇ زەيدىن دەپ مۇشۇ يەردىكى ئىزاپەت چۈشۈپ كېتىدۇ. ئەمدى تۆتىنچى سوئال دەيدۇ، إذا حذف التنوين هل تحذف معه ألف النصب مطلقا؟ يەنى تەنۋىن ھەزپ قىلىنغاندا، تەنۋىن يۇقىرىقى سەۋەبلەر بىلەن ھەزپ چۈشۈپ قالغان ۋاقتىدا، ئۇنىڭ بىلەن بىرگە زىۋەرلىك، يەنى زىۋەرلىك تەنۋىننىڭ ئېلىپى مۇتلەق چۈشۈرۈۋېتىلەمدۇ؟ چۈشۈپ قالامدۇ؟ بىز تەنۋىن، زىۋەرلىك تەنۋىن بولۇپ قالسا، بىر ئېلىپ قوشۇپ قويىمىز، ئېلىپتىن بىرنى قوشۇپ قويىمىز دېدۇققۇ. مۇشۇ ئېلىپمۇ ھەزپ قىلىنغان ۋاقتىدا، مانا شۇ تەنۋىن ھەزپ قىلىنغان ۋاقتىدا بىللە چۈشۈپ قالامدۇ ياكى بۇ قاپ قالامدۇ دېسە، جاۋاب بىللە چۈشۈپ قالىدۇ. مەسىلەن، مەن دېسە، رەئەيتۇ قەلەمە زەيدىن دېسەم، مەسىلەن، رەئەيتۇ قەلەمە زەيدىن دېسەم، يالغۇز كەلگەندە رەئەيتۇ قەلەمەن دەيمەن. ئەگەر ئىزاپەت قىلىنىپ قەلەمە زەيدىن، مەن قەلەمنى كۆردۈم دېمەي، زەيدنىڭ قەلىمىنى كۆردۈم دېگەن ۋاقتىدا رەئەيتۇ قەلەمە زەيدىن دېسەم، مانا مۇشۇ ۋاقتىدا تەنۋىن چۈشۈپ قالدى، ئىزاپەت بولغانلىقى ئۈچۈن. ئەمدى بىر ئېلىپتىن بىرسى بار ئەسلى بۇ يەردە. قەلەمە دېگەندىكى بىر ئېلىپتىن، زىيادە ئېلىپتىن بىرسى بار. ما ئېلىپ چۈشۈپ قالامدۇ، چۈشۈپ قالمامدۇ دېسە، چۈشۈپ قالىدۇ. نېمىشقا؟ ئەسلى نېمە بۇ يەردە؟ تەنۋىن ئەسلى بولغان. ئەسلى چۈشۈپ قالغان يەردە بۇنىڭ ئەگەشكۈچىسى بولغان. شۇ تەنۋىننىڭ سەۋەبىدىن، زىۋەرلىك تەنۋىننىڭ سەۋەبىدىن قويۇپ بەرگەن ئېلىپنى بۇ بىلەن ئەگىشىپ چۈشۈپ قالىدۇ. ئەگەر بۇنى چۈشۈرۈۋەتمىسەك، ئۇ چاغدا قەلەمە زەيدىن دېسەك، ئۇ چاغدا زەيدنىڭ ئىككى قەلىمى دېگەن بولۇپ قالىدۇ. تەسنىيە بىلەن ھېچقانداق پەرق بولمايدۇ. ئىككىلىك پېئىل بىلەن، ئىككىلىك ئىسىم بىلەن پەرق بولماي قالىدۇ. شۇڭا بۇنى چوقۇم بىللە چۈشۈپ كېتىش كېرەك. بەشىنچىسى، متى تثبت ألف النصب في الاسم لفظا لا خطا دەيدۇ. يەنى زىۋەرلىك ئەلىپ، زىۋەرلىك تەنۋىننىڭ ئېلىپى دېمەكچى، ئەلىفۇن نەسبى دېمەكچى ئۇنى. زىۋەرلىك تەنۋىننىڭ ئېلىپى، بىز قوشۇپ قويغان ئېلىپ، ئىسىمدا قاچان ئاغزاكى چۈشۈپ قالىدۇ؟ خەتتەن، يەنى مۇنداق يېزىقتا چۈشۈپ قالماي، ئاغزاكى سۆزلىگەندە تەلەپپۇزدا چۈشۈپ قالىدۇ. تەلەپپۇز قىلغان ۋاقتىدا چۈشۈپ قالماي سابىت بولىدۇ. يېزىقتا چۈشۈپ قالىدۇ دېسە، مانا بىز تۆت ئورۇننى سۆزلەپ ئۆتتۇك يا، ھەممىدە. تۆت ئورۇننى سۆزلەپ ئۆتتۇك. بۇ ئېلىپنىڭكى شۇ بېشىدىكى سۆزلەپ ئۆتكەن تۆت ئورۇن. بىرىنچى، مەسىلەن، دەرسنىڭ بېشىدا سۆزلىدۇك. تۆت ئورۇندا دېدۇق. مۇشۇ تۆت ئورۇن. بىرىنچىسى، تائى مەربۇتە بىلەن ئاخىرلاشقان ئىسىمدا، نىئمە دېگەندىكى ئىسىمدا. نىئمە دېگەن ۋاقتىدا بۇنىڭدا نېمە يوق. نىئمە دەپ توختايمىز، توختاشقا توغرا كەلسە. لېكىن نىئمەتەن دەپ ئوقۇيمىز، بۇنىڭغا ئېلىپمۇ، ئوقۇلغاندىمۇ ئېلىپ سابىت بولمايدۇ. يازغاندىمۇ سابىت بولمايدۇ بۇنىڭدا. ئىككىنچىسى ئورۇندىچۇ دېگەندە، فەتە ھۇدە دېگەن ئىككىنچى. يەنى ئېلىپ مەقسۇرە بىلەن ياكى ئېلىپ مەمدۇدە بىلەن ئاخىرلاشقان ئىسىم. ئىسىمغا، مۇشۇ ئىسىمدا فەتە ھۇدە دېگەندە يېزىلغان ۋاقتىدا بۇ ئېلىپ، زىيادە ئېلىپ نېمە؟ تاشلاپ قويۇلىدۇ، چۈشۈپ قالىدۇ. لېكىن ئوقۇلغان ۋاقىت، تەلەپپۇز قىلغان ۋاقىتتا تەلەپپۇز قىلىنىدۇ. فەتە ھۇدە، فەتە، فەتە دەپ يېتىك توختىمايدۇ. ساكىنلىق ھالەتتە توختىمايدۇ. فەت دەپ، بەلكى فەتە دەپ نېمە توختىلىدۇ؟ تەلەپپۇز قىلىنىدۇ. شۇنىڭدەك مەلجەئە دېگەندىمۇ، مەلجەئە، مەبدەئە دېگەندىمۇ بۇنىڭدىمۇ ئوخشاشلا ئوقۇغاندا تەلەپپۇز قىلىنىدۇ، لېكىن يېزىلغاندا تەلەپپۇز قىلىنمايدۇ. مەسىلەن، ئىسىم ھەمزە بىلەن ئاخىرلاشقان بولسا، ئېلىپنى ئۈستىگە، يەنى ھەمزە قاتى بىلەن ئاخىرلاشقان بولسا، بۇنىڭدىمۇ ئوقۇلغاندا تەلەپپۇز قىلىنىدۇ بۇ ئېلىپ، يېزىلغاندا يېزىلمايدۇ. تۆتىنچىسى بولسا، مۇشۇ دەۋائە، شىفائە، جازائە دېگەندىمۇ، مۇشۇ مەسىلەن، قۇر ئۈستىگە يېزىلغان ھەمزىنىڭ ئالدىدا ئېلىپ بولسا، مانا مۇشۇ ھالەتتىمۇ نېمە قىلىنىدۇ؟ ئىشقىلىپ ھەمزىلىكىم بولسا، شۇنىڭ ئۈستىدە بولغان زەۋەرلىك ئېلىپنىڭكى يېزىلغاندا، يېزىلغان ۋاقتىدا نېمە قىلىنىدۇ؟ يېزىلمايدۇ، بۇ ئېلىپ چۈشۈپ قالىدۇ، لېكىن ئوقۇلغاندا تەلەپپۇز قىلىنىدۇ. مانا مۇشۇ ئورۇنلارنى ھەممىنى تەپسىلىي سۆزلەپ ئۆتتى. ئەمدى ئالتىنچى سوئال، هل يلحق التنوين هذه الكلمات؟ يەنى تەنۋىن بۇ كەلىمىلەرگە كىرەمدۇ دەيدۇ. يەنى ئاسا، ئىبراھىمۇ، سەممەتە، ئابدۇللاھى دېگەن كەلىمىلەرگە كىرەمدۇ؟ لېكىن بۇلار كىرمەيدۇ. ئاساغا كىرمەيدۇ، ئىبراھىمغا كىرمەيدۇ تەنۋىن. سەممەتەگە كىرمەيدۇ، ئابدۇللاغا كىرمەيدۇ. ولماذا دەيدۇ. نېمىشقا كىرمەيدۇ دېسە، كىرمەسلىك سەۋەبى ئاسا دېگەن، ئەگەر مەندىكى يا ھەرپى بولدىمۇ، چېكىتسىز يا بولدىمۇ، ئەگەر بۇنىڭغا ئېلىپ قويۇلغان بولسا، يەنى ئېلىپ مەقسۇرە، ئېلىپ مەمدۇدە قويۇلغان بولسا، بۇنىڭغا نېمە كىرەتتى؟ تەنۋىن نەسب كىرەتتى. نېمىشقا؟ ئۇ چاغدا ئىسىم بولاتتى. لېكىن بۇ يا كىرگەنلىكى ئۈچۈن، چېكىتسىز يا بۇ يەردىكى، بۇنى ئېلىپ مەقسۇرە دەپ ئاتايمىز. بۇ پېئىل بولاپ قالدى. پېئىلغا نېمە كىرمەيدۇ؟ پېئىل دېگەن مەبنى، مەبنى، بېشىدا سۆزلەپ ئۆتكەن مەبنىغا نېمە كىرمەيدۇ؟ تەنۋىن كىرمەيدۇ. ئىبراھىمۇ دېگەن ئىسىمچۇ دېسە، ئىبراھىمۇ دېگەن غەيرىي مۇنسەرىف. ئىسمى مۇئرەب، لېكىن غەيرىي مۇنسەرىف. غەيرىي مۇنسەرىفكە تەنۋىن، ئىبراھىمۇن دېيىلمەيدۇ. ئىبراھىمۇ دەپ تاق ئوقۇلىدۇ. ئەمدى سەممەتە دېگەن گەپچۇ دېسە، بۇ مەبنى ھەرپ ئەسلى بۇ. سەممەتە دېگەن ھەرپ، يەنى مەبنى. ھەرپ دېگەن ھەممىسى مەبنى. مەبنىغا نېمە كىرمەيدۇ؟ تەنۋىن كىرمەيدۇ. ئابدۇللاھى دېگەندە، ئابدۇ دېگەن مۇداف، ئاللاھى مۇدافۇن ئىلەيھ. ئابدۇ مۇداف بولغانلىقى ئۈچۈن مۇدافقا ئىزاپەت بولسا تەنۋىن كىرمەيدۇ دېدۇق. شۇ سەۋەبلەردىن تەنۋىن كىرمەيدۇ. مانا بۈگۈنكى دەرسىمىز شۇ يەردە ئاخىرلاشتى. مۇشۇنىڭ بىلەن بىرىنچى بۆلۈم تۈگىگەن بولدى. مۇسەننىپنىڭ كىتابىنىڭ بىرىنچى بۆلۈمى تۈگىدى. كېيىنكى دەرسىمىز ئىككىنچى بۆلۈمدىن باشلايمىز. وآخر دعوانا أن الحمد لله.